ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈن 1-ئاينىڭ 29-جۈمە. بۈگۈن ما ھەپتىلىك بازىرىمىزنى تاقىۋالدۇق. ما ھەپتە مەن ئۈچۈن بەك ياخشى ئۆتتى دەپ ئويلايمەن. چۈنكى گەرچەكتەن بىر چۈشۈش بولدى بۇ ھەپتە، لېكىن چۈشۈشنىڭ ئارىلىقىدا بىر ئۆسۈش بولدى. مۇشۇ يەردە پۇرسەتنى تۇتالىغانلار ئۈچۈن بۇ ھەپتە ھەقىقەتەن ياخشى ئۆتتى. مەسىلەن، مەن تۇتالىدىم، ماڭا ئەگەشكەن بىر نەچچە قېرىندىشىم تۇتالىدى بۇ پۇرسەتنى. گۇرۇپپىمىزدا مەندىن باشقا بىر نەچچە قېرىنداشلىرىم ئايرىم خەت يېزىپتۇ. تۆۋىنى 10%، يۇقىرىسى 18% پايدا ئەپتۇ مۇشۇ ئارىلىقتا. ئەگەر سىز بۇ ھەپتە مۇشۇ پايدىلانمىغان بولسىڭىز، بۇندىن كېيىن ۋىدېئولىرىمىزنى تولۇق كۆرۈپ، دەرسىمىزگە تولۇق قاتنىشىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. چۈنكى دەرسلىرىمىزنى ئەسكەرتىپ تۇرىمىز، مىيەدىن ئالىمىز، مىيە ئۈچۈن ساتىمىز دەپ قىلىپ تۇرۇۋاتىمىز، قېرىنداشلار. شۇڭا گۇرۇپپىدىكى ئۇچۇرلارنى ۋاقتى-ۋاقتىدا كۆرۈپ تۇرۇڭلار. ئاۋۋال گرافىكنى باشلاشتىن بۇرۇن بۈگۈن گۇرۇپپىدا بىر نەچچە سوئال سورىلىپتۇ، ئاشۇلارغا بىر جاۋاب بېرەي. ئاۋۋال مانا شۇ گرافىكنى قانداق سىزىمىز، ئاشۇ توغرىلىق بىر گرافىك توغرا توختىلىپ ئۆتسەڭلار دەپتۇ، قېرىنداشلار. گرافىك ئۈچۈن توختىلىپ ئۆتۈش ئۈچۈن بىر 20 مىنۇتلۇق ۋىدېئو يەتمەيدۇ، بەك ئۇزىراپ كېتىدىكەن ۋىدېئو. شۇڭا ھەر جۈمە، ھەر يەكشەنبە كۈنى مەن كەچ سائەت 9دا دىسكورد ئۈستىدىن دەرس بېرىشنى، مۇشۇ توغرىلىق بىر ئانالىز تەجرىبىلىرىمىزنى سۆزلەشنى توغرا تاپتىم. قاتنىشىشنى خالايدىغان دوستلار، مەن تېلېگرام گۇرۇپپىمىزغا ئەۋەتىپ قويىمەن ئادرېسىنى دىسكوردتىن. دىسكورد دېگەن ئەپنى چۈشۈرۈپ، ئاشۇ ئادرېسىمىزگە كىرسەڭلار بولىدۇ. تېلېگرام قوشۇلمىغانلار يۇتۇب قانىلىمنىڭ ئاستىدا تېلېگرامنىڭكى ئۇلىنىشى بار. ئاندىن ئىككىنچى سوئالىڭلار كەلگەندە، قېرىنداشلار، قاندىسى قىسقا ۋادە، قانداق بولسا ئوتتۇرا ۋادە دەپ مۇشۇ توغرا سوئال سوراپتىكەنسىلەر. بۇ پەيچەك نەچچىگە بۆلۈنىدۇ، قېرىنداشلار؟ كۈنلۈكچى، قىسقا ۋادە، ئورتا ۋادە، ئۇزۇن ۋادە، لونگ، يىللىقچى دەپ. مەسىلەن، نورمالدا بىسا سان بولىدۇ، كۈنلۈك ئوينىماق سەل تەس. كۈنلۈك ئوينايدىغانلار نورمالدا كرىپتو بورساسىدا ئوينايدۇ، مايلىق مەۋھۇم پۇللارنىڭ بورساسىدا كۈنلۈك ئوينايدۇ. قىسقا ۋادە دېگىنىمىز، قېرىنداشلار، مۇشۇ بىر ھەپتە ئىچىدە، مەسىلەن، سىز دۈشەنبە كۈنى ئالغان بولسىڭىز، جۈمە كۈنگىچە ئارىلىقتا ئەپ سېتىپ قىلسىڭىز، بۇنى قىسقا ۋادىچى دەيمىز. ئورتا ۋادىچى، مېنىڭ نەزىرىمدە، مانا پۈتۈنلەي مېنىڭكى كىشىسەل نەزىرىمدە، 2 ھەپتىدىن 5 ھەپتىگىچە ئورتا ۋادىچى. ئەگەر سىز ئۇزۇن ۋادىچى بولىمەن دېسىڭىز، بۇ چاغدا ئەڭ تۆۋەن 2 ئايدىن 6 ئاي دەيلى، مەسىلەن، 2 ئايدىن 6 ئاي، بەلكىم يىللارغىمۇ چىقىشى مۇمكىن. ئاندىن يىللىقچى دېگەن، مەسىلەن، ئەپ قويۇپ كېلەر يىلى مۇشۇ ۋاقىتتا ياكى يەنە بىر يىلى مۇشۇ ۋاقىتتا ياكى بىر يىلنىڭ ئىچىدە، مەسىلەن، مۇشۇ ئاي پىياساسى، بوۋا پىياساسى دەيمىزچۇ. ئاي پىياساسى دەپ يەنە بىر قاتار بوۋا پىياساسىنى كېلىشىپ ساقلايدىغانلارنى بىز يىللىقچى دەيمىز. چۈنكى بەزىدە بۇ بوۋا پىياساسى يىلدا بىر قاتار، ئىككى قاتار كەپ قالىدۇ، لېكىن بەزىدە نەچچە يىلدا بىر كەپ قالىدۇ بۇ بوۋا پىياساسى. شۇڭا بۇ سوئالىڭغا مۇشۇنداق جاۋاب بېرەي. تەپسىلىي جاۋابنى، چۈنكى ۋىدېئو بەك ئۇزاراپ كېتىدىكەن، قېرىنداشلار، 20 مىنۇتتىن ئېشىپ كەتسە سىلەرگىمۇ كۆرۈش بىر خىل ئېغىر كەپ قالىدىكەن. مۇنداق سوئاللارنى ئامال بار مۇشۇ دەرسخانىغا كىرسەڭ، دەرسخانىمىزدا جاۋابلىساق دەيمەن. يەكشەنبە كۈنى زاتەن دەم ئېلىش كۈنى بولغاندىكىن. گرافىكىمىزنى باشلايلى، قېرىنداشلار. بىس 100نىڭ گرافىكىنىڭ ئالدىدا بىز بىر قېرىندىشىمىز سوراپتىكەن، نېمە ئۈچۈن چۈشۈپ كېتىدۇ دەپ، يېقىن ياقى پايچەكلەر. چۈنكى ھەر قانداق بىر پايچەك، مەن پۈتۈن ۋىدېئولىرىمدا دەۋاتىمەن، بىر ئۆسكەندىن كېيىن چوقۇم بىر چۈشۈش بولىدۇ. بۇنى بىز ئىنگلىزچە رېتېست دەيمىز، يەنى ئۇيغۇرچىغا ياپىلاق تىل تەرجىمە قىلساق، بۇ بىر تۈزىتىش دەيمىز. چۈنكى ھېچقانداق بىر پايچەك بىر ئاتوم بومبىسىدەك ئاسمانغا چىقىپ ئۇدۇل چىقىدىغان يېرى يوق. بىس 100نىڭكى تارىخىغا قارىساڭلار، بۇنىڭكى ھەر قاتار بىر ئوبدان ئۆرلەپ بولغاندىكىن بىر چۈشۈپ، يەنە ئۆرلەپ، يەنە بىر چۈشۈپ، يەنە ئۆرلەپ قىلغان تارىخىنى كۆرەلەيسىلەر. شۇ ما قېتىمقىلىقى چۈشۈشىمۇ تامامەن بىر ھېلىقى نورمال ئەھۋال دەپ ئويلىساڭلار بولىدۇ. بۇ ئارада ۋىدېئو چېكىۋاتىمەن، تېز گەپ قىلىۋاتىمەن، چۈنكى بەك ئاستا گەپ قىلسام ۋىدېئو تېخىمۇ ئۇزىراپ كېتىدىكەن، قېرىنداشلار. بىس 100نىڭ ھازىر مەيەگە چۈشۈشى تامامەن نورمال. مەن ئەڭ سون جانلى دەرس بەرگەن ۋاقتىمدا مۇشۇ يەردىن بىر چىقارمىكىن دېگەنتىم. مۇشۇ يەردىن ئېلىشقا باشلىساق بولدى دېدۇق. بىزنىڭ گۇرۇپپىدا بىزگە ئەگەشكەن قېرىنداشلىرىمىزدىن نەچچەيلەن مۇشۇ يەردىن تۆۋىنى 10%، يۇقىرىسى 18% پايدا ئالدى بىز بىلەن تەڭ. ھەم ئالالىغان قېرىنداشلارغا مۇبارەك بولسۇن. قالغان قېرىنداشلار شۇڭا بىزنىڭ ۋىدېئولىرىمىزگە، دەرسىمىزگە تولۇق قاتنىشىپ تۇرساڭلار، مۇشۇ گرافىكنى ياخشى ئانالىز قىلىپ تۇرساڭلار، بۇ پايدىلانسا سىلەرنىڭ قاچالمايدىغانلىقىڭلارغا ئىشىنىمەن. چۈنكى گرافىك بىزنىڭكى بۇ پىياسادا پۇل تېپىشىمىز ئۈچۈن بىر قورالىمىز. شۇڭا بۇ گرافىكنى ھەرگىز سەل قارىماڭلار، قېرىنداشلار. ئەگەر ئەمدى بىس 100 كەلسەك، ئەمدى چۈشۈشكە قاراپ مېڭىپتۇ، بىس 100 بىر ئۆرلەپ بولغاندىكىن چۈشۈپ كېتىپ قاپ قالسا، ھازىر 1454. چۈنكى بەزىدە بۇ دەستەك بۆلگۈسىنى بىر قاتار تەس قىلغان، يەنە بىر قاتار ئارقا-ئارقىدىن بىر ئىككى قېتىم تەس قىلىپ قايتا ئۆرلەيدىغان شۇ. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالسا، بۇ چاغدا يەنە قايتا بىز يېشىل چىراغقا ئۆتۈپ، ئالىدىغان پايچەكلىرىمىزنى ئېلىشقا باشلىساق بولىدۇ. ئەگەر مۇشۇ سىزىقنىڭ ئاستىغا چۈشۈپ قېلىپ قالسا، قولىڭىزدا پايچەك بولمىسا سەبرى قىلىپ تۇرۇڭ، قېرىنداشلار. پايچەك بولۇپ قالسا پايدا بولسىڭىز سېتىۋېتىڭ. زىياندا بولسىڭىز پەسكە چۈشكەچە مالىيە چۈشۈرۈشكە تىرىشىڭ. بۇ سىزىقتىن چۈشۈپ قالسا، ئېمانىڭكى كۆك سىزىق بولغان 4 سائەتلىك گرافىكتا 1402 قىممىتىگە چۈشۈپ قېلىشى مۇمكىن. لېكىن مەن ئەڭ ئاستىدىكى سىزىق بولغان 1370 چۈشۈشنى بەك يۇقىرى دەپ ئويلىمايمەن. چۈنكى بۇنىڭ چۈشۈپ كەتكۈدەك بىر ئىش بولمايدۇ تۈركىيەدە. شۇڭا قېرىنداشلار بەك ئەنسىرەپ كەتمەڭلار. بۇ بىر تامامەن بىر نورمال ئەھۋال، رېتېست قىلىش. ئاباي گۇرۇپپىدىن ۋىدېئو ئەۋەتىپ قويدۇق، تۈزىتىشنىڭكى نېمە ئىكەنلىكى توغرىسىدا. بىس 100نىڭ ئەھۋالى مۇشۇ. ئەمدى رېتاۋابقا كېلىمىز. بۈگۈن رېتاۋاب، ۋىرۇس، گۈبرىف دېگەن پايچەكلەرنى قىلىمىز. بۇ تامامەن بىزنىڭ گۇرۇپپىدىكىلەرنىڭكى بىزدىن تەلەپ قىلغان بولغانلىقى ئۈچۈنلا ئانالىز قىلىۋاتىمىز. بۇنى بىز سىلەرگە تەۋسىيە قىلغان پايچەكلەر ئەمەس، قېرىنداشلار، ئالدىن بىلىۋېلىڭلار. بۇ پايچەكلەرنى بىز تەۋسىيە قىلمايمىز، چۈنكى شۇنداق ياخشى پايدا بېرىۋاتقان ئىشەنچلىك شىركەتلەر بار بۇنىڭدىمۇ. شۇڭا ئۇ شىركەتلەر تۇرغۇچە بىز باشقا ئۆزىمىز بەك ئانالىز قىلىپ باقمىغان ياكى ئالاھىدە چوڭ ئەمەس شىركەتلەرگە پايدا نېمە قىلىشنى بەك توغرا كۆرمەيمىز. ھەرقانچە چۈشۈپ كەتسىمۇ، نېمە دېگەن بىلەن ئا شىركەتلەردە كۈچلۈك بولمىغانلىقى ئۈچۈن. رىتاپقا قارىساڭ، رىتاپ ياخشى ئۆرلەپتىكەن 64كە، ھازىرقى بۆلگىسى 27گە چۈشۈپ قاپتۇ. 27.40 ئىكەن. گۇرۇپپىدا خېلى ئالغان قېرىنداشلار ئىكەن، بەزىلىرى مۇشۇ 29 ئەتراپىدا ئالغانلارمۇ باركەن، بەزىلىرى مۇشۇ 48، مۇشۇ تەپە نۇقتىلاردىن ئالغان قېرىنداشلارمۇ باركەنچۇ. رىتاپ ھازىر بىر چۈشۈش ترېندىنىڭ ئىچىدە قاراڭلار، چۈشۈۋاتقان ترېند چىزىكىسى ماۋۇ. چۈشۈۋاتقان ترېند چىزىكىسىنىڭ ئىچىدە بۇ سەير ھالىندە ھازىر ئاستا ئاستا مېڭىپ قېلىۋاتىدۇ. ئەڭ سون ئېمانىڭكى ما كۆك سىزىقى، ئېما ئىندىكاتورىنىڭ كۆك سىزىقىغا، كۆك سىزىقتىن رەت يەپ ئاستىغا قاراپ مېڭىپتۇ. ئاستىغا قاراپ مېڭىپتۇ-دە، بۇنىڭ ئەڭ چۈش، مەنچە چۈشۈپ كېتىپ قالسا، مۇشۇ 22دە 14كە چۈشۈشى مۇمكىن. بۇ ئەگەر 22دە 14نىڭ ئاستىغا چۈشۈپ كېتىپ قاپ قالسا، ئۇ چاغدا بىزنىڭ ما فىبوناچچى تۈزەتمىسى دەيمىز، ما ئارقىدىكى ما رەڭلىكنى. بۇ فىبوناچچى تۈزەتمىسى ما قىزىل بۆلگىسى تامامەن ئالىدىغان بۆلگە. ھەمدە ئەگەر بەك مۇشۇ رىتاپقا ئىشىنىپتىم مەن، مەن مۇشۇ رىتاپنى ئالمىسام زادى بولمايدۇ دېسىڭىز، مۇشۇ يېشىل سىزىقىمىزنىڭ ئەتراپىدىن ياكى مۇشۇ فىبوناچچىنىڭ قىزىل بۆلگىسىنى ئېلىشقا باشلىسىڭىز بولىدۇ. ئەگەر قولىڭىزدا بولمىسا، بەك بۇ شىركەتنى بەك تونۇپ كەتمىسىڭىز، ئەمدى تەييار ياخشى شىركەتلەر بار تۇرسا، چوڭ شىركەتلەر، ئۇلار بۇنى ئالغان ئورنىغا ئاشۇلارنى ئېلىڭ، ئۇلارمۇ ياخشى پايدا بېرىدۇ دەيمەن. چۈنكى بىز تەۋسىيە قىلغان شىركەتلەردىن ئاباي گېپىنى قىلغان قېرىنداشلار مۇشۇ ھەپتە ئىچىدە پايدا ئالدى. ئەگەر ئۆرلەپ قالسىچۇ دېسىڭىز، مەن چۈنكى ئۆزۈم قىسقا ياكى ئورتا ۋالىتچى بولغاندىكىن، ئەگەر مەن مۇشۇ يەردىن ئالىمەن، ئەگەر مەن بولسام سىزنىڭ ئورنىڭىزدا ئېلىش نىيىتىم بولسا، مۇشۇ بۆلگىدىن ئالىمەن. ياكى بەك ئېشىپ كەتسە، مۇشۇ بۆلگىدىن ئېلىشقا تىرىشىمەن. سېتىش بۆلگەمچۇ دېسىڭىز، مۇشۇ يېشىل سىزىقنىڭ بۆلگىسىگە ساقلايمەن. يېشىل سىزىقنىڭ بۆلگىسىنىڭ ئۈستىگە بىر تال مومنى، كۈنلۈك ياكى 4 سائەتلىك مومنى بىرنى كاپىتىپ قاپ قالسا، سېتىۋەتمەي قولۇمدىن چىقارماي، ھەم ئۇنىڭدىن سىرت شۇ ۋاقىتتىكى RSI قىممىتىگە قارايمەن. بۇنىڭكى RSI قىممىتى سىزىپ قويۇپتىمەن، 81دىن 89غىچە بولغان بۆلگە خەتەرلىك بۆلگە RSIنىڭكى. ئەگەر شۇ بۆلگىدە بولۇپ قالسا، ئەھۋالغا قاراپ قولۇمدىن چىقىرىش، چىقارماسلىق يەكۈنىنى شۇ ۋاقىتتا بېرىمەن. مۇشۇ RSIلارنى قانداق ئىشلىتىشنى قېرىنداشلار يەكشەنبە كۈنكى دەرس سۆزلەيمەن، شۇڭا قاچۇرۇپ قويماڭلار، ۋاقتىڭلار بولسا قېتىشىڭلار. رىتاپنىڭ ئەھۋالى مۇشۇ قېرىنداشلار، ھازىر فىبوناچچىنىڭ ئېلىش بۆلگىسىگە كېلەي دەپتۇ. سىزىقنىڭ ئاستىدىن بىر دەسسەپ كېلىپ ئۈستىگە چىقىپتۇ، يەنە ئاستىغا قاراپ مېڭىپتۇ، چۈشۈپ كېتىپ قاپ قالسا 21، ئەگەر ئۆرلەپ قاپ قالسا، تۇنجى نىشانىمىز ئەمما كېيىنكى نىشان ماۋۇ، 33.78. ئەگەر 30 مۇش رىتاپ ئۈچۈن چوڭ ھەرىكەتنى قانداق ساقلايمىز، قانداق ۋاقىتتا چوڭ بىر ئۆسۈش بولار سىزچە دەپ قالسىڭىز، مۇشۇنى بۇزۇۋېتىپ قاپ قالسا، مۇشۇ دۈشەن ترېند چۈنكى بۇ. قاراڭ، مۇشۇ يەردىن باشلاپ، ئۆتكەن يىلى ئېكىمدىن باشلاپ، ئېكىم دېگەن 10-ئاي بولامدۇ يا، بەك ئۇقۇپ كەتمەيمەن، شۇنداق ئېلىشىپ كېتىمەن. ئېكىمدىن باشلاپ بۇ چۈشۈشكە قاراپ مېڭىپتۇ. ئەگەر مۇشۇنى بۇزۇۋېتىپ قاپ قالدى دېگەن گەپ، بۇ بىر ياخشى بىر ئۆرلەشكە قاراپ مېڭىشى مۇمكىن. ئەمدى ئەگەر بۇزۇۋېتىپ قاپ قالسا، مېنىڭكى نورمال گرافىكنىڭكى قانۇنى بويىچە بۇزۇۋېتىپ قاپ قالسا، توختاڭلار. ئەڭ تۆۋەن بولغان چاغدا بۇزغان يەردىن باشلاپ، ئەگەر مۇشۇ يەردە بۇزۇپ قالسا، مۇشۇ يەرگىچە بولغان بىر ئۆسۈش بولىدۇ دەپ گرافىكنىڭ قانۇنى مۇشۇ. قالغان شۇ ۋاقىتتىكى بۇ شىركەتنىڭ ئەھۋالى، فۇندامېنتىك ئانالىزغا قاراپ تۇرۇپ دېمىسەك، بۇ بەك توغرا بولمايدۇ، قېرىنداشلار. ئىككىنچىسى ۋىرۇس. ۋىرۇسنى سىزىپ قويدۇم. ۋىرۇس ئۆتكەن يىلى مارتتىن باشلاپ، مارت 3-ئايدىن باشلاپ يۈكسەلگەن ترېندنىڭ ئىچىدىكەن. قارىساڭلار، مۇشۇ ترېندنىڭ ئۈستىگە چىقىپتۇ، ئاستىغا چۈشۈپ، مۇ يەردە مۇنداق چىقىپ قالىدۇ بەزىدە، قېرىنداشلار. بۇ نېمىشقا چىقىپ قالسا، بۇنىڭ ئىنگلىزچە فېيك ئاوت دەيمىز. يالغاندىن چىقىپتۇ بۇ. يالغاندىن چىقىپ، بۇ يەردە ھەممە خەق بۇ سىزىقنى بۇزغانكىن، چۈشۈپ كېتىدىغان ئوخشايدۇ، بۇ قاتتىق دەپ سېتىۋېتىدىغان ئىشلىرىدۇ، ئالداپ كوپىسىنى چىقىتىدۇ. شۇڭا بەزى سىزىقنى بۇزۇپ بولغۇچە قارار چىقارماڭ، بىردەم ساقلاڭ. ئاي سىزىقنىڭ ئۈستىدە شۇڭا مەن دەيمەن، داۋاملىق بىر كۈنلۈك ياكى ئەڭ ئاز 4 سائەتلىك موم كاپالسۇن دەيمەن. چۈنكى گرافىككە ئالدىنىپ كەتمەسلىك ئۈچۈن دەيمەن بۇ گەپنى. يېقىنقى ئەھۋالدىن قارىساق، بۇ ما ترېند چىزگىسىنىڭ، يۈكسەلگەن ترېند چىزگىسىنىڭ ئىچىدە يەنە بىر ترېند چىزگىسىنى تېپىۋالدىم مەن. ئاستىدىكى ترېند چىزگىسىنىڭ ئۈستىدە بىر مەزگىل سەير قىپتۇ. بۇ سەير قىلغاندىن كېيىن ئەڭ سون بۇنى بۇزۇپ خېلى ياخشىلا بىر ئۆسۈش بوپتۇ. بۇ مۇ يەردىن مۇ يەرگە ئۆسۈشنىڭ ئۆزىمۇ، قېرىنداشلار، 22%لىك ئۆسۈش. ئۇ يەرگە بىر تېگىپ بولغاندىن كېيىن، مۇ يەردىن رەت سېتىش يەپ كېتىپ، ئاستىغا قاراپ چۈشۈپ، ھازىر مۇشۇ قىزىل دەستەككە ئايلانغان سىزىقىمىز ئۈستىدىكەن. دۈشەنبە كۈنكى بازارغا قارايمىز، قېرىنداشلار. دۈشەنبە كۈنىدىكى بازارغا قاراپ، RSIنىڭكى، MACDنىڭكى ئالىش سىگنال بېرىپ قاپ قالسا، مەن شۇ ۋاقىتتا گۇرۇپپىدا مېنى بىر ئەسكەرتىپ قويساڭ، دۈشەنبە كۈنكى بازار ئەھۋالىنى مەن قايتا سۆزلەيمەن. ئەگەر ئۈستىگە قاراپ مېڭىش بولۇپ قاپ قالسا، ئۈستىگە قاراپ ئۆسۈش بولۇپ قالسا، كېيىنكى نىشانىمىز يەنىلا، چۈنكى ما سىزىق ئۈستىگە قاراپ ماڭغانلىقى ئۈچۈن ئەڭ ئاخىرقى سىزىقتا ئېگىزراق چىقىدۇچۇ ماۋۇ. 64 70 قۇرۇش. ما سىزىقنى ئاستىگە قاراپ بۇزۇپ قاپ قالسا، قىزىل سىزىقىمىزنى بۇزۇۋېتىپ قاپ قالسا ئاستىگە قاراپ، چۈشۈش نىشانى بولغان 45تە 20. مانا قولىڭىزدا بولماي قالسا، ئالغىڭىز بولۇپ قالسا، مۇشۇ ئەھۋال ئۆسۈش بولۇپ قالسا، ما يەردىن ئېلىڭ. ئەگەر چۈشۈش بولۇپ قالسا، ساقلاپ، بىراقلا ما يەردىن ئېلىڭ. ئەگەر چۈشتىكىنى بىراقلا چۈشمەسلىكى مۇمكىن. يا مۇشۇ سېرىق سىزىق، EMA ئىندىكاتورى بەك مۇھىمچۇ، قېرىنداشلار. سېرىق سىزىق، ما ھالى رەڭ دەمدۇق، ھالى رەڭ مۇشۇ كۆك سىزىقلارغىچە چۈشۈشى مۇمكىن. مۇشۇ يەرلەردە مۇشۇ يەردە ئەپ مالىيە چۈشەرسەڭ بولىدۇ. لېكىن يەنىلا دەپ ئۆتەي، بۇ بىزنىڭ سىلەرگە تەۋسىيە قىلغان باي چېكىمىز ئەمەس. پەقەت سىلەر خالىدىڭلار، بىز ئانونس قىلىپ بەردۇق. بىز يەنە دېسەك، يەنە شۇ تۆت باي چېكنى بىز توختىماي گۇرۇپپىنىڭ ئىچىدە ئانونس قىلىۋاتىمىز. بۇنىڭكى ئارىسىدا خەتەرلىك بۆلگىلىرى قېرىنداشلار، 75تىنلا باشلىنىدىكەن، بۇنىڭ 76 ئەتراپىدىن باشلىنىپ، 99قىچە بولغان ئارىلىق. زاتەن 80دىن ئېشىپ كەتتى دېگەنلەر خەتەرلىك بولدى باي چېكلەردە. ۋېرۇسنىڭكى ئۇنى دېسەك، بۇنى دېسەك، ئەھۋالى ياخشى، رېتالغا قارىغان. چۈنكى بۇ يۈكسەلگەن ترېند بولغانلىقى ئۈچۈن مۇشۇ كۆك سىزىقنى، ئەڭ چوڭ شەكىلدە مۇشۇ كۆك سىزىقنى بۇزماي مېڭىپ بەرسە، يەنە مۇشۇ ئۈستىگە تېگىش ئېھتىمالى بار. ئەگەر مۇشۇ كۆك سىزىقنى بۇزۇۋېتىپ قاپ قالسا، ئۇ چاغدا ئەمدى قىزىل چىراغنى ياندۇرۇپ، قولىمىزدا بولسا چىقىرىپ، زىيان تارتمىساقلا، بەك چوڭ زىيان بولمىسا، قولىمىزدا چىقىرىپ بىر قىلىشقا تىرىشساق بولىدۇ. شۇڭا رېتالنىڭ ھازىرقى ئەھۋالى، بازار ئەھۋالى ياخشى. قالغانغا ئەمدى ئۆزۈڭلار فۇندامېنتىك ئانالىز دەيمىز بۇنى، خەۋەرلىرى، پاي چېكنىكى، سەرمايە ئارتتۇرۇشى دېگەن خەۋەرلەر بولسا، ئاشۇنى تەقىب قىلىپ تۇرۇپمۇ، مېنىڭ ئانالىزىم سىرت ئاشۇلارنى ئىككىسى بىرلەشتۈرۈپ تۇرۇپ قىلىڭ. چۈنكى مەن بۇ گرافىك، ئۆزۈڭلار كۆردۈڭلار، بەك جىق گرافىك بار. مەن كۈنىگە نەچچە، نەچچە 10، 20 دېگەن گرافىكقا قارايمەن. ئۇ فۇندامېنتىك ئانالىز قىلىپ ئۆزۈمنىڭ ۋاقتى يەتمەيدىكەن، پەقەت مەن گرافىك ئانالىزلا قىلىۋاتىمەن. ئەمدى بىلىشىمچە راست، بۇ ئىككى شىركەتنىڭكىمۇ ھەقىقىي قىممىتى بىلەن دەپتەر دېرى دەپ قويىدۇ. ھەقىقىي قىممىتىدىن پاي چەكتىكى قىممىتى تۆۋەنغۇ دەيمەن بۇنىڭكى. شۇڭا بۇنداق شىركەتلەر نورمالدا بىز بىرىنچى فۇندامېنتىك ئانالىز قىلغان ۋاقتىدا ھەقىقىي قىممىتىنىڭكى يۇقىرى بولغان شىركەتلەرنى تاللايمىز. بۇ شىركەتلەرنى بەك يۇقىرى ئەمەس دەپ بىلىمەن مەن سون ئانالىز قىلغان ۋاقتىمدا. مانا گۈبرىف دېگەن شىركەتكەن. بۇنىڭكىمۇ، مەسىلەن، قارىساڭلار، قاچاندىن باشلاپ يۈكسەلگەن ترېندكەن توق. ئېكىم. ئېكىمدىن باشلاپ ھازىرغىچە قاتقان بىر بەك ئېگىز بولمىسىمۇ، گەرچە كىچىك بولسىمۇ، بەك ئېگىز شەكىلدە ماڭغان يۈكسەلگەن ترېند بولمىسىمۇ، ئۆسۈپ مېڭىۋېتىپتىكەن. ئەڭ سون بۇ يۈكسەلگەن ترېندنى بۇزۇپ، بەلكىم بۇ يەردە بۇ شىركەتكە ئالاقىدار بىرەر خەۋەر چىقتىمۇ ئۇقمايمەن. بىراقلا ئۆسۈپ، مۇشۇ ئەڭ تېگىدىن ئۆسكەنچە، مۇشۇ بۇزۇۋېتىپتىكەن. بۇ يەردە مانا مەن كېيىن پەيدا بولغان بىر ھېلىقى ترېند چىزىكسى. بۇ يەردە مۇنداقسىگە بىر ترېند چىزىكسىنى بىرنى شەكىللەندۈرۈپتۇ، قېرىنداشلار. بۇ ترېند چىزىكى تەگكەندىن كېيىن ئاستىغا بىر چۈشۈپ، مانا بۇزۇپ بوپ، لېكىن ئېمانىڭ سېرىق سىزىقى چۈشكەن، يەنە ئۈستىگە چىقىپ، مۇشۇ يەرنى بىر نەچچە قېتىم فېيك ئاۋت قىپتۇ. بۇ فېيك ئاۋت قىلىپ، يەنە مۇشۇ ترېند چىزىكسىنىڭ ئىچىگە كىرىۋاپتۇ، قاراڭلار. كىرىۋالغاندىن كېيىن يەنە بىر قاتا، مۇ يەردە قارىساڭلار، ما يېڭىنىڭمۇ ئۇچى تېگىپتۇ. مۇ ياقتىن بىر قاتا تېگىشىۋاپتۇ. بۇزۇشقا تىرىشىپ بېقىپتۇ، لېكىن بۇزالماپتۇ. بۇزالماي يەنە سېتىش يەپ كېتىپتۇ بۇ. قانچە پىرسەنت سېتىش يەپتۇ دېسەڭلار، 17 پىرسەنتكە يېقىن سېتىش يەپتۇ، مۇشۇ سىزىققىچە بولسا. ئاندىن ما سىزىققا تەگكەندىكىن، چۈنكى بۇ بەك ئۇزاق ۋاقىتلىق ترېند چىزىكچۇ بۇ. ترېند چىزىكنىڭ ۋاقتى قانچە ئۇزارغان، قىممىتى شۇنچە يۇقىرى، كۈچى شۇنچە جىقىرلايدۇ. ما سىزىققا تەگكەندىن كېيىن يەنە بىر قاتا خېلى جىق ياخشىلا بىر ئۆرلەش شەكىللەندۈرۈپتۇ. 12 پىرسەنتكە يېقىن ئاشۇ ئەتراپىدا بىر ئۆرلەش بوپتۇ. ئەمدى قانداق قارايسىز، قانداق بولار دېسىڭىز، ھازىر بۇ ئېمانىڭكى قىزىل سىزىقىنىڭ ئۈستىدىكەن. گرافىككە نىسبەتەن بۇ 4 سائەتلىك گرافىكتا تامامەن ياخشى بىر گرافىك دەم يوق. مۇ يەردە خاتالاشماق، يەنى مۇ يەردە ئۈزۈك سىزىق باركەن، مالارنى كۆرمەپتىمەن. ھازىر كۆزۈم سەل ئاجىز، كەچۈرىسىلەر. چۈنكى RSIغا قارىسام مۇنداق بولۇپ قاپتىكەن، شۇڭا قايتا دىققەت قىلىپ كۆردۈم-دە مانى. مۇ يەردە بىر تاۋان بولۇپ، ئاندىن چۈشۈشكە قاراپ مېڭىپتۇ بۇ. تاۋان بولغان يەرگە قاراڭلار قېرىنداشلار. مۇ يەردە بىراقلا ئۆرلەپ، مانا شۇڭا ئوتتۇرىدىكى ئۈزۈك سىزىق ئۈزۈلۈپ قاپتۇ. ئۈستىدىن يەنە قايتا رەت يەپ كېتىپتۇ بۇ. ما سىزىقتىن قايتا رەت يەپتۇ، مۇ يەرگە دىققەت قىلىڭلار. يەپ ئاستىغا قاراپ مېڭىۋېتىپتۇ. ئەمدى چۈشۈش بولۇپ قاپ قالسا، ئەگەر سېنارىيو قانداق سېنارىيو بولىدۇ دېسەڭلار، ئاۋۋال ما سىزىقلار بار مۇ يەردە، ما ئېما ئىندىكاتور سىزىقلىرى. بۇلارغا بىر-بىرلەپ تېگىپ بولغاندىن كېيىن ئەڭ چۈشۈپ كەتكەندە 60تىن 55كە چۈشۈپ كېتىشى مۇمكىن. ئەگەر بۇنىڭمۇ تېگىگە چۈشۈپ كېتىپ قالسا، ئۇ چاغدا ئەڭ خەتەرلىك ئەھۋال بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا سېتىشلارنى بەك جىق يەپ كېتىپ قاپ قالىدۇ. مۇشۇ سىزىقنىڭ ئاستىغا چۈشۈپ كېتىپ قالسا، ئۇ چاغدا دىققەت قىلىشىڭلارنى تەۋسىيە قىلىمەن. بەك ئالغۇڭلار بولسا ئالاتتىم دېسەڭلار، ھازىر بۇ ما ترېند چىزىكسىنى بۇزماپتۇ، ئاستىغا قاراپ مېڭىپتۇ. ھازىر ئالماڭلار. مۇشۇ ترېند چىزىكسى بۆلگۈسى تەرەپتىن ئېلىڭلار. ئەگەر بۇ ترېند مەيەگە چۈشمەي، ئارىلىقتا مەيەلەردىن، مىشەلەردىنلا ھېلىقى دەستەك ئېلىپ ئۈستىگە قاراپ مېڭىپ، مانى بۇزۇۋېتىپ قاپ قالسا، مانى بۇزۇپ ئۈستىگە قاراپ ماڭسا، ئۇ چاغدا بۇنىڭ رىسكى بەك يۇقىرى قېرىنداشلارنىڭ تەۋەككۈل قىلىشىڭلار كېرەك. بۇ چۈنكى مۇنداق ئەھۋالدىكى گرافىكلارنىڭ سەل رىسكلىك بولىدۇ. مانى ئۈستىنى بۇزۇپ قاپ قالسا، يەنە بىر قاتارلىق نېمە مۇشۇنىڭغا ئوخشاش بىر چوڭ بولۇپ قېلىش نىسبىتى يوق دېگىلى بولمايدۇ. بۇ 115 كويكەن. لېكىن مەن بۇنىڭ رىسكىنىڭ بەك يۇقىرىلىقى، بۇنىڭ گەرچەكلىشىشنىڭ نىسبىتىنىڭ بەك يۇقىرىلىقىغا ئانچە بەك ئىشىنىپ كەتمەيمەن. چۈنكى نېمىشقا دېسەڭلار، شىركەتكە بولغان ئىشەنچىم بەك چوڭ ئەمەس. مەن ئۆزۈم بەك ئانالىز قىلىپ، بەك ئىشەنچ قىلىپ، ھېلىقى مەبلەغ سېلىۋاتقان شىركىتىم بولمىغانلىقى ئۈچۈن مۇنداق دېدىم، بۇنى سىز قالغىنى ئۆزىڭىزنىڭ كىشىسەل تەرجىھ تاللىشىڭىز. ھازىرقى ئىككى يۆنىلىش، ئىككى سېنارىيو دېسەم، قېرىنداشلار، مۇ يەردىن بىر نېمە، رەت يەپتۇ، بۇ رەت يېگەندىكىن ئاستىغا قاراپ مېڭىپتۇ. بەلكىم ئاستا-ئاستا مۇ يەرگە بىر چۈشۈپ، يەنە قايتىدىن ئۈستىگە چىقىپ، مۇشۇ يۈكسەلگەن ترېند چىزىكسىنى داۋاملاشتۇرۇشى مۇمكىن. ئومۇمىي قىلىپ ئېيتقان ۋاقتىمىزدا، قېرىنداشلار، بۇ گۈبرىفنىڭكىمۇ ھازىرقى ئەھۋالى يۈكسەلگەن ترېند چىزىكسى ئىكەن، بۇ دۈشەن ئەمەسكەن. چۈنكى، ئاباي قاراڭلار، رېتاپنىڭ دۈشەن. تورۇم سەل ئاستا. رىتابنىڭكى ما دۈشەنچە يېزىق. شۇڭا رىتابنىڭ ئەھۋالى ھازىر قاچانكى رىتاب مۇشۇ يېشىل سىزىقنى بۇزمىغۇچە، مۇشۇ يەردىكى 32 كوي بۆلگىسىنى، رىتابنىڭ ئەھۋالى ياخشى ئەمەس قېرىنداشلار. ما ئىككىسىگە قارىساق، يۈكسەلەن ئۈستىگە قاراپ ماڭغان ترېند چىزىقىسىنىڭ ئۈستىدە دېگەن. گەرچە مەيەردىن چۈشكەن بولسىمۇ، تېخى ما ترېندنى بۇزماپتۇ. ئەگەر بۇنىڭدىن مۇشۇ ترېندلەرنى بۇزۇۋېتىپ، ئاستىغا مەيەردىن ئۆرلەپتىغۇ. مەسىلەن، مەيەردىن ئۆرلىگەن ئادەم مەيەردە بىر گرافىكلارنى شەكىللەندۈرۈپ، مۇندا، ما يەردىن، ھازىر تېخى شەكىللەنمىدى، پەقەت مىسال ئولاراق يېزىپ، مىسال ئولاراق سىزىۋاتىمەن. مانا، مەيەردە مۇشۇ گرافىكلار نەچچە قاتار تېگىپ، تېگىپ، مۇنداق قىلىپ ئاستىغا قارىغان بىر نېمىنى شەكىللەندۈرۈش ئېھتىمالى يوق دېگىلىمۇ بولمايدۇ. شۇڭا بەك ئېلىش نىيىتىڭىز بولسا، مۇشۇ بۆلگىلەردىن ئىككىلىسىدە، مۇشۇ دەستەك بۆلگىدە ئېلىپ بېقىڭ. يەنىلا گەپ نېمىسىگە كەلسەك، ما شىركەتلەر، يەنى بىز بەك ھېلىقى كۆپ ئانالىز قىلمىغانلىقىمىز ئۈچۈن، چۈنكى گرافىك ئانالىز دېگەن يېتەرلىك بولمايدۇ، بۇ بەك جىق ئانالىز دېگەن ئاددىي ئىش ئەمەس. گرافىكنى ئاۋۋال ئۆگىنىسىز، ئاندىن فۇندامېنتىكنى بىر تەرەپتىن قىلىسىز. بۈگۈن سىلەر تەلەپ قىلغان تەرەپتە، ئەمدى بىزنىڭكى ما بۇرۇن نېمە قىلىۋاتقان گرافىكلىرىمىز ئەمەلگە ئېشىپ ئاشمىغانلىقىنى سۆزلەپ بېرەي، قېرىنداشلار. مانا مەن ئالدىنقى ۋىدېئولىرىمدا ياكى گۇرۇپپىلاردا رەسىملەۋېتىۋاتقان، قاراڭلار. مىيەدە ۋاقتىدا مەندىن گۇرۇپپىدىن بىر قېرىندىشىمىز ئالايمۇ خېلى چۈشۈپتۇ دېگەنتى، مەن چەكلىگەن شۇ ۋاقىتتا. ئايرىم خەت يازدىم، گۇرۇپپا يازدىم، ئېسىمدە يوق. مەن دېگەنتىم مۇشۇ قىزىل بۆلگىدە ئېلىڭ دەپ. بۇ قېرىندىشىمىز ھەقىقەتەن مۇشۇ قىزىل بۆلگىدىن ئېلىپ، پايدا ئالدىم دېدى، قانچە پىرسەنت پايدا ئالغىنىنى ئۇقمايمەن، لېكىن مەنچە بولغاندا ئوتتۇرىچە ھېسابتا مەيەردە 16% ئۆسەپتۇ-دە، 18%. ئوتتۇرىچە ھېسابلىساقمۇ 15%تەك پايدا ئالدى بۇ قېرىندىشىمىز. ئەپ قاراڭلار، ئۈستىگە چىقىپ بولغاندىن كېيىن بىر قاتار مۇشۇ دەستەك، ما دەستەك ئۆزگەرگەن سىزىقنى قايتا تەست قىلدى بۇ. ئەمدى بۇ يەردىن چۈشۈپ كېتىپ قاپ قالسا، يەنە شۇ مۇشۇ قىزىل سىزىققا قاراپ مېڭىدۇ، لېكىن ئارىلىقتا مالاردىنمۇ دەستەك ئېلىشى مۇمكىن، ئېمانىڭ سىزىقلىرىدىنمۇ. ئەمما قاپ قالسا، يەنە بىر بۆلگىمىز مۇشۇ 180، مەن ئاستىغا چۈشۈپ كېتىپ قالسا، مەن بولسام 183نى ساقلايمەن. ئەگەر ئۈستىگە چۈشۈپ كەتمەي، 500 ئۆسەپ قاپ قالسا، بۇ مىشەدىن دەستەك ئېلىپ يەنە قايتا ئۆرۈلۈشى مۇمكىن. چۈنكى ئېگروپنىڭكى كەلگۈسى بەك پارلاق، قېرىنداشلار، دەپتەر، نېمە، ھەقىقىي قىممىتى پاي چەك باھاسى قىممىتىدىن خېلىلا يۇقىرى شىركەتلەر بۇ. يەنە بىر شىركىتىمىز ئالكىمتى. ئالكىم مېنىڭ قولۇمدا، مەن قېرىنداشلار، مەن ۋىدېئو دېگەنتىم ئالكىم يەردە ۋاقتىدا. مىيەنى تەست قىلىشى مۇمكىن، مىيەنى تەست قىلىپ ئۈستىگە چىقىشى مۇمكىن، ئاستىغا چۈشۈپ كېتىشى مۇمكىن. ئەگەر چۈشۈپ كېتىپ قالسا، مىشەگە چۈشىدۇ دەپ سىلەرگە ۋىدېئو دېدىم. ئەگەر كۆرمىگەن بولساڭلار، قايتا كۆرۈپ بېقىڭلار شۇ ۋىدېئولىرىمنى. دېگىنىمدەك ئىككى سېنارىيونىڭ بىرسى پوزىتىپ ئۈستىگە چىققان، نېگاتىپ سېنارىيو گەرچەكلىشىپتۇ. لېكىن دېگىنىمدەك مۇشۇ سىزىققا تېگىپ، يەنە قايتا چىقىپتۇ. چىققانكەن، لېكىن ئېمانىڭكى ما قىزىل سىزىقىدىن رەت يەپ، يەنە ئاستىغا قاراپ چۈشۈپتۇ. بۇنىڭ چۈشۈشى ئېمانىڭلا سەۋەب ئەمەس، يەنە 500نىڭكى چۈشۈشى. شۇڭا قېرىنداشلار، گرافىكنى قاراڭلار، مۇشۇ ئالدىن سىزىپ قويغان سىزىقلىرىمنىڭ قانداق ئىشلىگەنلىكىنى ئۆزۈڭلار گرافىكنى نېمە ئىشقا ئىشلىتىدىغانلىقىمىزنى مۇشۇ يەردە ئۆزۈڭلار كۆرۈپ يەتسەڭلار بولىدۇ. مانا مەن ئۆتكەن يەكشەنبە تارتقان ۋىدېئولارنى سىزىپ قويغان گرافىكلەردە ھەقىقەتەن چۈشۈپتۇ-دە، لېكىن مېنىڭ نەق مېنىڭ مۇشۇ سىزىقىمغا چۈشۈپ يەنە قايتا ئۆرلەپتۇ. يەنى دېمەك، بۇ يەردىن گرافىكنى قانچىلىك ئەمەلگە ئاشۇرغان ياخشى بىر نەرسە ئىكەن، ئۆزۈڭلار ھېس قىلىپ يەتسەڭلار بولىدۇ. لوگودا ھازىر يۈكسەلگەن ترېندنىڭ ئىچىدە لوگونى ياخشى شىركەتلەرنىڭ بىرسى. ترېند چىزگىلىرىدىن مۇ يەردىن بىر نېمە يەپتۇ، مانا مۇ يەردە. يۈكسەلگەن ترېندنىڭ ئىچىدە كىچىك ترېندلەر بار ئەمەسمۇ؟ كىچىك ترېند مۇ يەردە رەت يەپ ئاستىغا چۈشۈپتۇ. ئاستىغا قارىساڭلار، بۇمۇ بۇنىڭ ئۆز ئالدىغا بىر كىچىك ترېند نېمە قىپتۇ. كىچىك بىر ترېند چىزگىسى ئولۇشتۇرۇپ، مۇ يەردىن بىر دەستەك ئەپتۇ. مەنچە بولسا لوگونىڭكى ھازىر ئۆسۈشى كېرەك. ئەگەر 500 ئۆسۈپ قالسا، لوگو ئاۋۋال مۇ يەرگە ئۆسۈپ، بۇ يەرنى بۇزۇۋېتىپ قالسا، مانىنى بۇزۇۋېتىدۇ. ئەگەر بۇ سىزىقنى بۇزۇۋېتىپ قالسا، لوگودىن بىر چوڭ ئۆسۈشنى ساقلىساق بولىدۇ. ئەگەر ئاستىغا بۇزۇپ قاپ قالسا، ما سىزىقنى، كېيىنكى نىشان شۇ ماۋۇ ئېمانىڭ كۆك سىزىقى، ئاندىن ئۆزىمىزنىڭكى ئانا ترېند بولغان قىزىل سىزىق. ئەگەر ھەممىسى دەپ ئۆتكەندەك، ئانا ترېند بەك مۇھىمچۇ، قېرىنداشلار. بۇ ئانا ترېند تا يىللارنىڭ ئالدىن تارتىپ كەلگەن. ئانا ترېندنى بۇزدى دېگەن گەپ، يا ئىككى ئانا ترېندنىڭ ئۈستىدىكى ئانا ترېندلا ئاستىدىكى ئانا ترېندنى بۇزدى دېگەن گەپ. ئۈستىدىكىنى بۇزسا، بىز ئۈچۈن ياخشى، ئەمدى ئۆسۈشكە قاراپ، ئاستىدىكى بۇزسا، ئەمدى بىز ئۈچۈن يامان بولىدۇ. شۇڭا لوگونىڭكى ھازىرقى تۇرۇمى، قېرىنداشلار، بۇلارنى بەك سۆزلىمەيمەن، چۈنكى ھەر گۇرۇپپا سۆزلەۋاتىمىز. مەن قىسقىچىلا ما گرافىكىمىزنىڭ ئەمەلگە ئېشىپ ئاشمىغانلىقىنى كۆرسىتىۋاتىمەن. ئالكاغا قارىساڭلار، قېرىنداشلار، ماڭىلا كاراڭلار بولمىسۇن، بۇ ھېلىقى 5 مىنۇتلۇق گرافىكنىڭ ئىشى. ئالكا ما سىزىقنى بۇزغاندىن كېيىن بىر ئۆرلەشكە قاراپ مېڭىپتۇ، ئۆرلەشكە قاراپ ماڭغاندىن كېيىن يەنە ئۆچۈرمىسەم بولمايدىكەن، بۇلارنى ئۇنتۇپ قاپتىكەنمەن. ئۆرلەپ بولغاندىن كېيىن ئالكا ئۈستىگە بىر چىقىپ بولغاندىن كېيىن قايتا بىر تەست بولدى. مەن ئاباي دەپ ئۆتكەندەك، بۇ بىر شىركەتنىڭ پاي چېكى ئۆسكەن چوڭ تەست بولدى. تەست بولغاندىن كېيىن قاراڭلار. يەنە مۇشۇ سىزىقىمىزغا تېگىپتۇ ئالدى كەينى بولۇپ. 100% مۇنداق تېگمەيدۇ، بەزىدە مەن مۇنداق بىر يېڭىنى ئازراق ئۆتەپ كېتىدىغان ئىشلار بولىدۇ، لېكىن تېگىپ يەنە قايتا دەسسەك ئۈستىگە قاراپ، 500 چۈشكەنلىكى ئۈچۈن يەنە ئاستىغا قاراپ مېڭىپتۇ. ئەمدى چۈشۈپ قالسا نەگە چۈشەر دېسەڭلار، ئاۋۋال مانىڭ قىزىل سىزىقى مىيەدىكەن، 4 سائەتلىك گرافىكتا قاراڭلار. مىيە، مىيە. ئەگەر مىشى كۆك سىزىقتىن چۈشۈپ كەتمىدى دېگەن گەپ، ئالكا يەنە كۆك سىزىقچە ئۈستىگە ماڭدى دېگەن گەپ، ئالكانى يەنە سېتىۋالساڭلار بولىدۇ. لېكىن ھازىر ئەمەس. مۇشۇ كۆك سىزىققا قاراڭلار. كۆك سىزىقتا ئۈستىگە بىر تېگىپ، ئۈستىگە قاراش يۆنىلىشى بولۇپ قالسا، ئېلىڭلار. ئەگەر ئاستىغا بولۇپ قالسا، ساقلاپ تۇرۇپ، بۆلۈپ، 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 بۇرۇنقى ۋىدېئولىرىمدا دېگەندەك ھەرىكەت قىلساڭلار بولىدۇ. ئاسېلسان. ئاسېلسان قاراڭ، ئاسېلسان ئۈچكەن فورماتسىيونى بار، مەن ئۇ يەردىن ئۈچكەن فورماتسىيوننى بىرنى ئاستىغا قاراپ بۇزدى. ئەمدى فورماتسىيون بويىچە مېڭىش بولۇپ قالسا، ئاسېلساندا ئالاھىدە بىر ياخشى خەۋەر بولماي قاپ قالسا، فورماتسىيونى گەرچە چىققان بولسا، ئاسېلسان قاتتىق بىر چۈشۈشكە كېلىدۇ قېرىنداشلار. بەلكىم 15 كويلارغا چۈشۈشى مۇمكىن. چۈنكى بۇ يەردىكى ئۈچ بۇرجەك، ئۈچ بۇلۇڭ فورماتسىيونى نورمالدا مۇشۇ ئاستىغا قاراپ بۇزۇپ قاپ قالسا ياكى ئۈستىگە قاراپ بۇزسا چوڭ ئۆرلەيدۇ، ئاستىغا قاراپ بۇزسا چوڭ چۈشىدۇ. شۇڭا ئاسېلسانغا دىققەت قىلىڭلار قېرىنداشلار. لېكىن ئارىلىقتا بۇنداق كىچىك ئۆرلەشلەر بولۇپ تۇرۇشى مۇمكىن. پېتونغا قارىساق قېرىنداشلار، پېتون ئۈچ بۇلۇڭ فورماتسىيونىمىزنى بىر سىزىپتىكەنسىز، ئاجايىپ ياخشى ئىشلەپتۇ. مەن مۇ يەردە ھەتتا سىزىپ قويۇپتىكەنمەن، مۇنچىلىك ئۆرلەيدۇ دەپ. چۈنكى ئاغزىچىك ئۆرلەيدۇ. پېتون ھەقىقەتەن مۇنداق ئۆرلەپ بوپتۇ. ئەمدى بۇ يەردىكى مانا ئۈچ بۇلۇڭ فورماتسىيونىمىزنىڭ ئىشى تۈگىدى قېرىنداشلار. ئەمدى بىز بۇ ئۈچ بۇلۇڭ فورماتسىيونى ئىشلەتمەيمىز ئەمدى، چۈنكى مۇ يەرگە بىر ئۆرلەيدىغان ئۆرلەپ بېرىپ بولدى فورماتسىيونى ئىشلەپ. ئىشلەپ بولۇپ، يەنە ئاستىغا قاراپ مېڭىپ، ما دەستەك، ما يەردىكى ما دەستەك ئەزگەرگەن ما سىزىقىمىزنى بۇزۇپ، ئاستىدىكى دەستەككىمۇ تېگىپ ھەتتا، يەنە قايتا ئۈستىدىكى دەستەككە قاراپ مېڭىپتۇ. ئەمدى شۇ بۇنىڭدا پېتوننىڭ تېخىمۇ يەنە يېشىل كۆرۈنۈشى ئۈچۈن پايچەك بازىرىنىڭكى B800مۇ ئۆرلىشى كېرەك، بىرىنچى. ئىككىنچى، مۇشۇنىڭ ئۈستىگە قاراپ بولسا، پېتون يەنە بىر قاتار ماسىنى 27 كوينى يەنە بىر سىنىشى مۇمكىن. پېتوننىڭ بىلىشىمچە ھازىرغىچە، ھازىر مانا دەپتەر، پىياسا دەۋرى ھەقىقىي دەۋردىن تۆۋەنغۇ دەپ بىلىمەن. شۇڭا يەنىلا دىققەتلىك ئىش قىلىڭلار، قېرىنداشلار، گرافىككە ۋاقىت بېرىڭلار، ئۆگىنىڭلار. تەمكىنلىك بولۇڭلار، قىمار شەكلىدە ئالماڭلار پايچەكنى، ئۇ ئۆسۈپ كېتىپتۇ دەپلا ئالماڭلار بىر پايچەكنى، چوقۇم سۈرۈشتە قىلىپ بېرىڭلار. ۋىدېئولىرىمنى بەك ئۇزارتىۋەتكۈم يوق، سىلەرگە تېتىماي قالسۇن جىق گەپ. بۈگۈنكى ۋىدېئونى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمەن، قېرىنداشلار. يەكشەنبە كۈنلۈك جانلىق دەرس سەل ساقلايمەن. بۇندىن كېيىن ھەپتىدە ئۈچ ۋىدېئو ئىشلەشنى قارار قىلدىم. يېڭى ۋىدېئو چېكىۋاتىمەن، كېكەچلەپ قالغان، مۇشۇنداق گەپلەرنى قالايمىقان ئالدى-كەينى قىلىپ سالغان بولسام، توغرا چۈشىنىڭلار. بۇندىن كېيىن تېخىمۇ ياخشى قىلىشقا تىرىشىمىز. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. ئاللاغا ئامانەت. لايك كۇنۇپكىسىنى بېسىپ، ئابۇنە بولۇشنى ئۇنتۇپ قالماڭلار.